بسم الله الرحمن الرحيم. الله الله. يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسويك فعدلك. سبحان الله سبحان الله. يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسويك فعدلك في الله الله. في أي صورة ما شاء ركبك. كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون. سبحان الله. إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم. يصلونها يوم الدين وما هم عنها بغائبين. سبحان الله سبحان الله. وما أدريك ما يوم الدين. ثم ما أدريك ما يوم الدين. يوم لا تملك نفس لنفس شيئا. ثم ما أدريك ما يوم الدين. يوم لا تملك نفس لنفس شيئا. बहुत खूब कारी साहब माशाअल्लाह. والأمر يومئذ لله. ثم ما
نفس شيء والأمر يومئذ لله. الله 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 أكبر. بسم الله الرحمن الرحيم. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد माशाअल्लाह माशाअल्लाह ولم يكن له كفوا أحد. الله صدق الله العظيم. अहले मंतिक सर बसजदा रह गए, अहले मंतिक सर बसजदा रह गए। पढ़ लिया जब भी किसी ने फलसफा कुरान का। ये थे